لزوجة نحبه يتل المعالق، عرسي عليها العام بأول شباطي، من راحته والزاد بالبيت ماذق، والأميز العلم القوي والخراطي، بياض وجهه من بياض الغرانق، وخدودها يا خوي مثل الطماطي، ومدرسة مع زين كل التخالق، زود على هذا تعرف الخياطي، وجابت رويت بها وصفقت تصفق، 9000 كلهم بالمغاطي، صكت عليه بغرفته بالصنادق، غطت على صندوقهم بالبساطي، وديتها تشريق دور وأبارك، وننطلق للبيت يم الشناطي، واخذت 7000 معهن تلاحق، خليت 1005 معهن افراطي، عرفت وقالت عندك اليوم مالك، والله لو تربط برجلي رباطي، وانا عرفت اني توهقت توهق، يالله يا رب تهديني الصراطي، وقالت لاخوها كل شي بتوثق، وجاني حلال القوم راعى النشاطي، ثم ضربني ضربة انتي بسرق، قاموا فرشني فرشته للصماطي، قام يتوطاني بليا ترافق، يرجد علي ويمسحن بالبلاطي، وجس بصدري عقب ضربة حشارق، قمت أتنفس عقبها من أباطي، ل9 أيام وأنا بتشاهق، عجزت أسولف كن فيني سقاطي، براسي صعارير سوات الزرانق، ومضارب بالبطن مثل المقاطي، ولا ضاق صدري قمت أجمع طوابق، ولا توسى قمت أجمع قواطي، ونحمد اللي بدل الضاق بالضيق، والهم من راسي نزل المواطي.